بسم اللہ الرحمن الرحیم۔ جی، میں ذوالفقار خان ملکانی، ایں ٹائم میں عدالت دے وچ موجود ہاں۔ فورٹ منڈو دے وچ ہک وقوعہ تھئے، اے ٻال کھڑے، ایندے نال زیادتی تھئی ڳئی ہے۔ اساں انہاں دا موقف گھنݨ آئے سے، انہاں کنے موقف گھندے سے کہ انہاں نال کیویں وقوعہ تھئے، کیا تھئے۔ ابو، کیا ناں ہے تیرا؟ عبدالرزاق۔ عبدالرزاق۔ کتھوں دا ہیویں؟ ملتان۔ ملتان۔ کیویں کیویں وقوعہ ہے، ایکوں پکڑ پڑ۔ کیویں کیویں مسئلہ تھئے تیرے نال، ایہو اپݨا ݙسیسیں سارا صورتحال۔ میں اپݨے کمرے ستا پیا ہامی۔ زور دا ݙسو۔ میں اپݨے کمرے ستا پیا ہامی تے ݙو افراد آئن۔ ٹھیک ہے۔ انہاں نے دروازہ کھڑکائے۔ ٹھیک ہے۔ تے میں کائنی کھولا۔ ٹھیک ہے۔ لتاں مارنا شروع کر ݙتے، دروازہ میں کھولے، اندر گھس آئن تے شراب پلائی زبردستی میکوں مار کے، خود ہی پیتی ودے ہن۔ شراب پلاوݨ توں بعد ول زیادتی دا نشانہ بݨایا ݙوہاں نے۔ او کون ہن ݙو بندے؟ ہک ماہر وسیم ہئی تے ٻیا یامین خان ہئی۔ ہک ماہر وسیم تے ٻیا یامین خان۔ او جی۔ یامین خان کون ہے؟ فورٹ منڈو ہوندے، سمگلر ہے چرس دا۔ اچھا، چرس دا سمگلر ہے۔ ٹھیک ہے۔ انہیں ݙوہاں تیرے نال زیادتی کیتی ہے؟ جی، جی۔ اتھاں شراب پی کے آئن؟ جی، بالکل۔ تیکوں ماریا کٹیا وی ہنے؟ جی، مارا وی، تشدد کیتے۔ مطلب زبردستی تیکوں شراب وی پلائی نے، تیرے نال زیادتی ݙو بندیاں کیتی ہے؟ جی، بالکل۔ تے بی ایم پی والے؟ میں فوراً تھاݨے آیا۔ ٹھیک ہے۔ تے 5 منٹ دے اندر اندر ایف I R درج کیتی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوآپریٹ کیتے تے ہݨ میڈیکل واسطے گھن آئن۔ ٹھیک ہے۔ ڈی جی خان۔ ٹھیک ہے۔ تے میری ہݨ گزارش ہے کہ ملزماں کوں جلد جلد ٹریس کر کے پکڑا ونڄے۔ ٹھیک ہے۔ اے ساݙے واسطے خوشی والی ڳالھ ہے کہ ساݙے پہاڑ دے علاقے دے وچ بی ایم پی تھی ڳئی یا بلوچ لیوی تھی ڳئی، اچھے کم کریندے پئن۔ ہݨ اے ݙیکھو نا، ہک ٻاہر دا ٻال ہے، پردیسی ہے، اوندے نال زیادتی کیتی ہے ݙو بندیاں۔ جوں ہی زیادتی کیتی نے، اے بندہ تھاݨے ڳئے۔ اے نور الدین خان ہن، تساں دفعیدار ہو سر؟ جی سر، دفعیدار۔ اے انہیں کوں ݙے۔ نور الدین خان دفعیدار ہن فورٹ منڈو تھاݨے دے، اور انہیں فوراً کارروائی کیتی ہے، ایف I R ݙتی ہے، اور ساکوں انہیں دے اتے بھروسہ ہے، انشاءاللہ تعالیٰ اے اپݨے ملزم ایندے جیڑھے ہن فوراً ٹریس کریسن۔ گودا، کیا آکھسو ایں معاملے دے اتے؟ انشاءاللہ ملزم ٹریس کریسوں۔ ہاں۔ ملزم ٹریس کریسوں، جلدی انصاف ملسی ان کوں۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ دوستو، سݨ گھدے وے تساں، اے ہک ٻاہر دا ٻال ہے، ہوندے نے، اے ہوٹل دے اتے کم کریندے۔ اتھائیں ݙو بندے آئن، شراب پیتی ودے ہن، انہیں آ کے ایکوں کمرے دے وچ آ کے ایکوں مارے نے، مار کٹ کے زبردستی ایکوں شراب پلائی ڳئی ہے، ولا ایندے نال زنا کیتا ڳیا۔ اتھوں لڳے ڳئے نے، اے تھاݨے پڄ ڳئے، باقاعدہ تہاکوں ݙسائے صورتحال، پرچہ وی تھی ڳئے، اور انشاءاللہ تعالیٰ نور الدین خان ہک بہادر ایس ایچ او ہے، اور اساں انہیں کنے امید کریندوں انشاءاللہ تعالیٰ ایندے جیڑھے ملزمان ہن، اے فوراً گرفتار کریسن۔ انشاءاللہ۔ شکریہ، مہربانی۔